Tizi Ouzou Kabili. Voilà. Donc, des mfgir avec هذه يسمح بالك أنا صورة كالجية. Donc, des mfgir سوا زال مقرن يتغير كوني ودي سوا ثمثال دام أقلا donc elle célébré le 20 avril 1980 تفسد 80. Donc, c'est un bon témoin aussi à travers tout ce combat. هذا الشكل أول. السنة ثم زور السنة سوفيس كانوا بسقيناس الموارد في 2009 كتوالد ماشي وتسقى كان إنجلندا نجرود ثلاثة زغوين ثلاثة يسويرين تروا نيفو دونك بور البوت دو لا رونكونتر ويجي تصدق سنلولم دي كندا تصدق سنلولم دي نورث ثلاثة سنة زوز هذا جيتار ميتا كنيزي تصبروني ولا نيفا تمازيغ ثلاثة فوالا دكتور نوسي كيفاش زويره كان باش تسوي قلت لكم شو وزن شو الميساج تسمى راس نفكر pour cette catégorie d'enfants, c'est des Kabyles au Canada à leur âge, du point de vue de leur langue et de leur culture. أزول في الأول سكرة مهلا من الدنيا تم زوارو في الدنيا الثانوية في بزاف الحوايج كاين يمين دارو هكا يمقرنا كي يستكل في الاستاذ كليا كي وهذا وندير غير تنميرت يمين وثبر مرا يطبل في الكوامان يمين لا تتاك مفود يتوثري ثاكين فايت النوغ التصويه وسلعته للقران هي الساكين باش يكونوا مرات بسلايا الساكين تبقى بسلايا يتحناينا كيلا في الورشه كيلا نزلت. Je vais donc m'adresser aux enfants, pas aux adultes. Hein, les adultes, ils sont déjà bien grands et l'avenir vous appartient. يعني من ولا الصح يكونوا راه يرفضن ثلاثاكين الساكنه ولا كتبوا ساكنه la langue, la culture et l'identité devront de quand on atteint un certain âge, on dit l'avenir est derrière nous, alors que le vôtre, il est devant. Tout cela est la التسيسينم. التسيسينم خاطر كنت ديال الغربه وديال الغربه 7000 كيلومتر تمر في مثل النون في مثل النون يوعر مليح يوكلني التسينم ثلاث تمر في النار يوعر مليح يغار خاطر لنا قبل خامل نسن وتتمسلاينا لها و يتويمانيس ويسعى الوقت كان يمسي والرويس ويعمم أشرا ياخذ السثلية تمازيغت يمي ذاك ينلا قال لنا في فرنسا إلا كتحصل باللي ثلاث تيمات سال معنا ثم فرات ثم زواروث ما تسلمت ذو القدر إلى الجود نون في السنين ما تسلمت تقدر مما نون في الثلاثة ما تسلمت أبتو تلاين بيضن ما إلا تسلمت روميث تسلم تانجليزيت وثرنا ما استمازيغ وقيم ذاك الرجع من القرآن سكراب وين المزير يسلم تلاين سطاقة خاطر طاسيسي قارون مكيني ميم واستمسايا على تقبيليت أكني واستشار على طاس قرويس أكني غادي يفتح قرويس هذه وتثلاث كان طاروميت أنجليزي اللغة القرآن تقشيش تقشيش مي يصوت 30 4 سنين يزمر غادي يرفض أطاس تثلاين أفيكل وما يرفض أطاس تثلاين أفيكل أكني راه يخرق المخلص وقيم ذا يتوسلم يثمو السنين يعني لا كونيتيف تفهم هكا شي باستروميت quand on apprend plusieurs langues à un âge peu avancé 3-4 ans on peut apprendre 2, 3, 4 langues et l'apprentissage de plusieurs langues est scientifiquement connu et l'augmente
les relations cognitives et il permet au cerveau de se développer parce que apprendre plusieurs langues, surtout quand elles sont éloignées l'une de l'autre. C'est une gymnastique cérébrale. C'est-à-dire المخ اللي تعدي سيديو ثلاث دائما يخدم لا جيمناستيك دائما يتعرض لكراير تيكتيني سقسغوان et ça donne des adultes intelligents. Les monolingues غادي يسن كان يوتو ثلاث يغلقوا مظالم. Leur monde est petit parce que chaque langue كل ثلاث ساعة مظالم ça a son propre monde. Et la richesse quand on est adulte الكنز مقران الروجه مقران ما يلا مقر اما تقشيش اما دقشيش تشكي توالي يمظل الطاقه ما يتوالي plusieurs mondes en même temps. C'est une richesse parce que la richesse elle vient de la diversité. مرات مسات في ثلاثين مخلفن هتتوالي الدنيا مخالف. Ça crée aussi des liens de tolérance. هذا أتقبلوا وخاصو كيتمشى بها وكيقبل خاص وستمشى بضرا. Et c'est comme ça qu'on aboutit, vous voyez, le Mazir, c'est comme ça qu'on aboutit à la paix dans le monde. Donc, apprendre une langue, وين يحفظون توثلاث داغنيو وين يتقلي من لهنا كل تيكلت أراكن يمنع العبد باش تحفظوا توثلاث يتاكل شويه توالي تسلم على كاكا نغني يتفهم مليح توالي مثمور الجزائر تنقلاب ايضا هو يتوالي والمرتبه جالس ايضا خاطر الا لان اكاد الا نذبحوا الجزائر ساعه الحق يا كل خدم الواجب نسن ساعه الحق دوار اي دروا الا قد يسمى نستقيم ça s'appelle la citoyenneté. إلا نويا إلا الدوفوار خدمنتن مي لي طبون سايناها أكيدو ذا مازيغ نخدم سيرتي بزاف نخدم في الحكوم travaille pour l'État مي تبغى عرفتينا لي طبوا يزرفان هي يزرفان ونادي لا أمدوك ليهم ماشي ذا مازيغ اللي قطع سلوكا ساكن تدريب التعاون الناس نبنوا لي غرماز الناس نبنوا التسلاويين نكينيو يميل مازيغ ورسع غير الحق الغرق ثلاث مليون كما ولي تعاون لنا واقي قرناس الفضل هي الفضل يتساوي الشوال هي الحكومه ما تبغى لهنا الا كان ادفكن اين يدفكن الجزائريين يتمساين ثلاث تعرف أرد فكن يتماشى هو قال يتمساين يتماشى هو قال يضحك وكم يدير اللي لهنا قالوا ولما فكان تسوي لا ثاني كليا إلا قد فكن زيادة في مازيغ خاطر تصل الوقت يصير روحنا. Et j'appelle ça le coefficient de réparation historique. Nous devons bénéficier d'un coefficient de réparation historique. أول مدينة كانوا يكيب بالك أسخدمة خاطر لسه في الأول اسمي طارق تمازيغ تاع المولود من عمريو الطسوية بالك كيف في الأول وعاد لنا ب 68 اسمي طاردينا نلاقي الكمشة يقارن مولود من عمريو مي إذا غنت الكمشة نظن قارن تعرف اللي واش تخمسة كم ثقيل ما نزور بلوك يقارن تمازيغ نو فاتيد ولا شي لاندكس أنكشن أنا غير تمازيغ هاك المولود من عمري ما إلا زوارنا هذا قال يقارن طرف أتيدا في الفراغ أتتفن كنا نرجو غير تفن باش نكشن أي غير نفكي غير ديالي خاطر 68 كان يظل لي كان يعني المسلو يظل لي كان ديال السلاوي تيزي وزو حاشا ثاني قلنا ديال الجزائر سلوك مالاس حاشا ثاني قلنا قال يقارن تمازيغ قال يقارن طرف جيو تركب تيلا يمي الحكومة يجيو كيسافون بثلاث طرف ولا تحكم كلش يميز الحكومه وتفكرفون يتمازيغ ولا من لا مازال ندور كان هي وتختما كنسقارن ويبغى انت مازيغ تاع السيمتيرا كل وقت اللي كنا نتغرباز قارن تمازيغ
تمازيغ تاكي ما تكون وين ما تفكر زاني وراو نول تمازيغ تاكي غتخرق وتمازيغ ما تخرق أسكشن أمكن يتمتين أتسعو غزالة القرآن وما نصور لنا أو ديالنا يكوي يكونوا وين شوفوا ذنول على تخرق تمازيغ تاكي وتنمير تاع القرآن. Merci pour l'intervention. On a l'habitude de faire signer quelques... Bien sûr, avec plaisir. Quelques questions. Oui. Donc samedi, c'est qu'il a une conférence, c'est que le docteur Mina aussi va bien sur l'aménagement linguistique. Vous avez donné l'adresse. Christophe Colomb, sur le patron de Prévost. Donc après cette à 15h, on est allé se tirer de Nigeria, ça y est, on va attendre la conférence pour présenter. Non, mais qui veut donner qui me sert, c'est la chose, c'est on va voir les temps, c'est bien, c'est bien, c'est bien, donc ça passe que bien.